درود بر شما بینندگان عزیز. برنامه اخبار آزادی با خبرهای تازه تاجیکستان و جهان پیشکش شما می شود. امروز 11 می است و حالا توجه کنید به سرخط موضوع روز. تیراندازی در یک مکتب قزان. حمله در ساعت‌های رخ داد که در مکتب درس‌ها جریان داشت. حمله‌ور احتمالی بازداشت شده است. بعد باران‌های سیل در کوچه‌های دوشنبه می‌توان شناوری کرد و یا زیر آب ماندن گوشه‌های پایتخت. ساکنان از بالوروی نرخ‌ها شکایت می‌کنند. قصابان از سرد شدن سودا. سیر به بازارهای شهر بختر در آستانه عید فطر. خیلی سودا مستشده آخه. ما در 50 سوم شد 40 سوم شد 2 کیلو گوشت میگیره بعد 1 کیلو. ما در بهتر میشه مثلا. صبح امروز در پی تیراندازی یک جوان در مکتب قزان شماری از خوانندگان کشته شدند. طبق اطلاع اخیر حمله‌ور را بازداشت کردند. فردا در تاتارستان روز ماتم اعلان شده است. جزئیات را همکارم خیرامان بقازاده پیگیری کرد. در شهر قزان در نتیجه تیراندازی در گیمنازیای رقمی 175 واقع در قسمت شرقی پایتخت تاتارستان با اطلاع منبع‌های مختلف از 9 تا 11 نفر کشته شد. اکثر آنها مکتب خوان می باشند. دفتر مطبوعات پرزیدنت تاتارستان و هم وزارت امور داخلی گفتند که 7 نفر کشته شده طلبه گیمنازیا و 1 نفرشان معلمه بوده است. وزارت تندرستی تاتارستان گفت بیش از 20 نفر اکثر مکتب بچه‌ها بستری شدند. 6 نفر در شعبه‌های احیاگری هستند. 1 نفر بازداشت شده است. برخی مطبوعات درباره حمله‌گری دوم هم نوشتند ولی وزارت داخلی تاتارستان این را رد کرده است. شاهدان گفتند که در مکتب به جز تیراندازی چنین 1 یا چند ترکیش رخ داد. 4 ترکیش بود. تمامی درها فرو ریختند. 3 پسر قریب بود از تیریزه به پایان میپریدند. افسران پلیس آمده ما را از صنف بیرون کردند. شاگردان گیمنازیا را ساختارهای حفظ قانون از تیریزه به بیرون برآوردند. در وبسایت مکتب نوشته شده است که اینجا 1000 طلبه میخواند. حمله در ساعت‌های رخ داد که در گیمنازیا درس میگذشت. طبق اطلاع پیشکی جوان 19 ساله با نام ایلنوس گلاویف بازداشت شده است. برخی می‌نویسند که او در گذشته در همین گیمنازیا تحصیل میکرد و 4 سال پیش به کالج رفت. احتمالاً او دانشجوی کالج نزد تیسبی یا دانشگاه اداره‌کنی تاتارستان بوده است. یک فرضیه این است که چند روز پیش از حمله به مکتب گلاویف تلگرام کانال گشوده به کشتار دعوت میکرد. در این کانال درباره احتمال حمله به مکتب چیزی گفته نشده است. حالا این شبکه بسته می باشد. پرزیدنت تاتارستان رستم مینیخانов تصدیق کرد که حمله‌گر 19 سال داشته با نام او سلاح رسما ثبت شده وجود داشت. اطلاع پیشکی این است که این سلاح ملتق شکاری نوع هاتسون اسکورت بوده 28 اپریل به قید گرفته شده است. از روی ماده کشتار 2 و زیاده نفر پرونده باز شده است. روز 12 می در تاتارستان روز ماتم اعلان کردند. سخنگوی کرملین دمیتری پسکوف گفت که پرزیدنت ولادیمیر پوتین درباره این حادثه آگاهانیده شد و پوتین امر داده است که قاعده‌های به دست آوردن سلاح سخت‌تر کرده شوند. سال‌های اخیر در مکتب‌های روسیه چندین حمله با استفاده از سلاح رخ داده است و معمولاً این کار را سابق شاگردان همین مکتب‌ها انجام دادند. امروز در دوشنبه نیز در روز ماتم ملی افغانستان گروهی از شهروندان این کشور در مراسم از قربانیان حادثه روز 8 می یاد کردند. آن روز در پی یک ترکیش در مکتب دخترانه در شهر کابل 10 نفر کشته و مجروح شدند. مولرجب صوفی و شهلای عبدالله در این مراسم شرکت داشتند و این گزارش را فرستادند. شهروندان افغانستان که مقیم تاجیکستان هستند به سفارت این کشور در دوشنبه جمع آمدند تا به یاد مکتب بچگان قربان شده دعا کنند. آنها از حکومت افغانستان طلب کردند که مهاجمان پیدا و مجازات شوند. بدون شک حسب قوانین بین‌المللی حمله به مکتب دخترانه سیدالشهدا یک جنایت ضد بشری است و ما از سازمان ملل متحد می‌خواهیم تا گروه جنایتکار طالبان را به خاطر ارتکاب این جنایتشان به محاکمه بکشند. شرکتداران این مراسم گروه طالبان را گناهکار حادثه می‌دانند، هرچند این گروه دست داشتنش در بمبگذاری را رد کرده بود. سفیر افغانستان هم انگشت اتهام را طرف طالبان می‌کند. در جریان هستند که در چارایی زنبق که به عنوان چارایی پشتو ټولنه مشهور است، در اونجا اینا یک جنایت نابخشیدنی را انجام دادن
او وقت به گردن نگرفتن، او وقت اعتراف نکردن که این جنایت را ما انجام دادیم، ولی در وقت رهایی اون جانیان جنایتکار اولین لیستی را که به دولت اسلامی افغانستان ارائه دادن اسمای اشخاص افراد بود. ما بر شما اطمینان میتم که در قبال این ترورها و این وحشتها هیچ کس دیگه جز طالبا و حامیان طالبان حضور دارد. طبق آخرین معلومات شمار قربانیان حادثه روز 8 می به 85 و تعداد مجروحان قریب به 180 نفر رسیده است. این حمله پرقربانی در شرایط صورت میگیرد که نیروهای آمریکایی بعد از 20 سال افغانستان را ترک میکنند. خروج نیروها از حال نگرانی‌های را در افغانستان و کشورهای منطقه به میان آورده است. ولی سفیر افغانستان باور دارد که طالبان نمیتوانند دیگر باره حکومت کابل را سقوط دهند. اینا میخواین که با این فشار دولت را زیر فشار بگیرن. اونا میخواین که با این فشار مردم افغانستان را چنین ذهنیت بتن که ما حکومت را سقوط داده میتونیم. وحشت ایجاد کردن، دهشت ایجاد کردن در پیروزی خود محاسبه میکنن این مسئله را. تا حال هیچ گروه بمبگذاری در منطقه دشت برچی کابل را به عهده نگرفته است، ولی آنچه شرکتداران این نشست و دیگر افغانها را نگران کرده است ادامه یافتن این حمله ها است. مولا رجب یوسف شهلای عبدالله، آزادی دوشنبه. برمیگردیم به تاجیکستان. امروز بر اثر بارش پرشدت بعضی از راههای شهر دوشنبه زیر سیلابه ماندند. بریدن باران و ژوله سخت سبب جمع شدن آب در زیر کوپروک نزدیک فرودگاه گشته چند ماشین‌ها را زیر آب کرد. همین طور از گوشه‌های دیگری پایتخت و نواحی تاجیکستان نوارهای فرآمدن سیل در جاده‌ها به دست ما می‌رسند. کمیته حالت‌های فوق‌العاده ضرری رسیده از این بارش را اعلان نکردند، هرچند از هفته گذشته در باره هوای نامساعد و بارانگری ها هشدار داده بودند. در این زمان برای 20 خانواده ضرر دیده از لغزش زمین در دهه افتخاری نویه عبدالرحمن جامی در ولایت ختلان برای ساختمان خانه در منطقه امن زمین جدا شده است. برای یوسفی از احوال این ساکنان آسیب دیده خبر گرفت. بعد گذشت 2 روز از حادثه فروروی 10 گکتار زمین در ناحیه عبدالرحمن جامی تقسیم قطعه زمین برای بنیاد منزل‌های زیست به ساکنانی که خانه‌هایشان زیر زمین فرو رفت شروع شده است. تقسیم قطعه زمین در منطقه بیخوف و بر اساس قرعه‌کشی صورت گرفته است. این در حالی است که مقامات کمیته حالت‌های فوق‌العاده میگویند فروروی زمین در دهه نوآباد ناحیه عبدالرحمن جامی سست شده است، اما ادامه دارد. در جماعت دهات افتخار در نتیجه فروروی زمین با تاسف باید ذکر نمود 20 خانه‌های استقامتی شهروندان زیر زمین رفتند و برای برطرف نمودن این گونه حالت فوراً از جانب کمیته حالت‌های فوق‌العاده گروه کاری به تصویب رسیده با سرداری معاون رئیس کمیته به اینجا سفر برگشتند و باید قید نمود که محض همین تلاش‌های کارمندان کمیته حالت‌های فوق‌العاده در یک جایی با مقامات حکومت محلی و دیگر ساختارهای قدرتی که اینجا فعالیت می‌کنند امکانیت داد که در یک مدت کوتاه 167 خواجگی‌ها را به جای بی‌خوف انتقال دهند و با 3 وقت خوراک تامین نمایند. همچنین آفت طبیعی بیشتر از 100 گکتار زمین ساکنان را به کام خود فرو برده است. مقامات برای 20 خانواده‌هایی که منزل‌هایشان به کام آفت رفته است در صحن ورزشگاه مکتب شهرک از خیمه‌ها بنیاد کردند. همچنین در این محل با رهبری معاون رئیس ولایت ختلان ستاد کمک به ساکنان ضرردیده تأسیس شده مقامات مسئول وزارت داخله، کمیته حالت‌های فوق‌العاده و دیگر مقامات محلی حدود حادثه فروروی زمین را تحت نظارت قرار داده‌اند. یگان خسارات جانی به قید گرفته نشده است و از آن جمله خسارات مالی آنها یعنی آن مال و اموال آن چاروایی که داشتند آنها ضرر ندیدند. ساکنان دهه نوآباد ناحیه جامی سر زدن حادثه فروروی زمین را با دهشت به یاد می‌آورند و میگویند فقط فرصت داشتند که جان خود را به سلامت رسانند. خود چند کیلومتر دور بود، همین غلطیده اومد. همین روز باران گرفت که باران سخت. همین باران انا درای کو همه درد سیل رفت محکم کرد شورا. بعد گشته جر اومد قشلاق درسی. خانه تقایی شوم خانه خشتمونم خانه خودم. سیم خانه ما. دیگه خونتون رفتن شما؟ همین گرفتم خانم چپ شد.
ҳама якҷои ҳамин майда чайдам рӯи ҳавлиду чапшид худам гирехтам. ҳоло ба сокинон аз сӯи мақомоти ҳукумат ва созмонҳои байналмилалӣ аз тариқи кумитаи ҳолатҳои фавқулода кӯмакҳои молӣ расонда ба манзили муваққат аз хаймаҳо таъмин кардаанд. ҳамчунин мақомоти вазорати дохила то симметрии маҳаллаи фуруравии замин манзили сокинонро таҳти назорат қарор дода сокинонро ба он минтақа наздикшавӣ намегузоранд. ҳар сол дар тоҷикистон даҳҳо ҳодисаи табиӣ сар мезанад ки бар асари онҳо чандин нафар ҷони худро аз даст медиҳанд. ноҳияҳои Хуросон ва Ҷомӣ дар вилояти Хатлон аз минтақаҳое маҳсуб мешаванд ки ҳодисаҳои фуруравии замин ҳар сол тақрибан рух медиҳад. гузориши Барод Юсуфӣ буд. ҳамин ҳоло ҳамкори мо хабар дод ки дар шаҳри Кӯлоб сел омадааст ва боиси қатъ шудани нируи барқ гардид. тафсилоти онро бинандагони азиз дар барномаҳои баъдӣ бо пешниҳоди наворҳо бароятон хоҳем гуфт. то фаро расидани иди Саиди Фитр ки 13 май дар Тоҷикистон таҷлил мешавад, 2 рӯзи дигар боқӣ мондааст. гурӯҳи аз сокинон мегӯянд, агар аз як тараф тӯли ин моҳ бинобар гаронии нархҳо дар харидории маҳсулоти серғизо дасти кота доштанд, зоҳиран оростани дастурхони идона ҳам мушкил хоҳад буд. ҳамкори мо дар бозорҳои шаҳри Бохтар буд. қасобон ба ӯ гуфтанд, дар остонаи иди Рамазон бозорашон сард шудааст. 40 сум акаҷон. 40 сумш ким акаҷон? Акаҷон 40 сумоне. рамазон ба поён мерасад, вале аксари сокинони шаҳри Бохтар мегӯянд дастурхони идонаашон мухтасар мешавад, зеро имкони харид кардани маҳсулоти аввалия аз ҷумла гӯшт, равғану ордро надоранд. ҳамин 459 сум олӣ мегӯям. Чӣ мешава? Чӣ? ва ҳамин моҳи худм мераса, ба ҳеҷ чизи худм мераса. нархи гӯшт 60 сум шуда геку. қимата уша бихарем иша мемона, иша бихарем иш мемона. Магарам як гӯшта бихарем хурда бишинем нигоҳ када. Гӯшта тамошо кунем. ҳамин хел аст. қимати гӯшт дар бозорҳои Хатлон аз 58 то 70 сомонӣ арзиш дорад. 1 литр равған аз 23 то 25 сомонӣ, шакар 9 ва 10 сомонӣ. сокинони шаҳри Бохтар дар суҳбат бо Озодӣ гуфтанд, онҳо фурӯшандагони бозорро барои боло бурдани нархи маҳсулот муқассир медонанд. ина дар ноҳияҳои ҳамин минтақаи Қирғонтепа, минтақаи Кӯлоб дар шаҳри Шами гаштесам. ҳамин ра дидесам ки ина пиёз дар ноҳияи Ҷайҳун 60-70 ина сай замин савдо шудеса. ана меояд ба шаҳри Қирғонтепа 1 кило пиёз ба 2 сум, ба дигар районҳо рафтаси 2 сум, 1 сум 90 ина савдо шудеса. дар навбати худ тоҷирону қасобон мегӯянд нархи маводи хӯроквориро онҳо муайян намекунанд. хай кинҷура қимат ҳама алаф ҳам қимат ва ҳисоби ҳам ёда. молам камчинай. ҳали гӯшт чанд сум? гӯшт 58 сум. чӣ мегӯянд ина харидорро? чӣ шикоят доранд? хай ки шароиташон суст, одамо шикоят мекунанд. чӣ намед? савдо як рӯзи Рамазон аввалаш настар буд, ҳозир не савдо, 3 рӯз савдомон сустай. савдо сустар шуда камтар. барои чӣ? хай болорави нарх бошад 58 сум шуда, мумкин ҳисоби ҳам вазнтара мумкин дар мисол бошад. ҳамин қимат шудани гӯшт шумо дар кортон зарар мерасонад? хай савдо мусташдаги охир. мо дар 50 сум бошад, 40 сум бошад, 2 кило гӯшт мегирад ба ҷои 1 кило. буд мо дар беҳтар мешавем мисол. сабабиш дар чӣ қимат шудани гӯшт? кам ҳам чиз, чорво камтар шудаги. ҳисоби бозорда дастрас нест ҳам чизо. ҳамин ҳисоб кам рози мо. масъулони ду бозори шаҳри Бохтар, Фаровон ва Ҳоҷи Шариф дар аввали моҳи Рамазон гуфта буданд ки бо баргузории чанд ярмаркаи маҳсулоти аввалия қимати бозорро коҳиш медиҳанд. дар Тоҷикистон ҳамасола дар осонаи иди Рамазон ва идҳои дигари мазҳабӣ болоравии қимати маҳсулот мушоҳида мешавад. бинандагони азиз, вақти барнома ахбори озодӣ инҷо ба поён мерасад. ташаккур ки то ин лаҳза моро тамошо кардед ва хабару гузоришҳои дигарро дар вебсайти мо бихонед. наворҳоро дар Озодӣ видео тамошо кунед. фардо мо шуморо бо хабарҳои нав мунтазир хоҳем буд. худро эҳтиёт кунед азизон ва худо нигаҳдорад.